ته مڪي ۾ هڪڙو جوان آ، جنهن جي وجود ۾ مٺي محمد جو نور آ، سو ڇا ڪيائين، پاڻ سان گڏ اٺن جو ولر ڪاهي سڌو مڪي ۾ آئي، حضرت عبدالله جي پڇا پئي ڪرائي، پڇا ڪندي ڪندي پڇي ٿي عبدالله ڪٿي آ، عبدالله ڪٿي آ؟ مايون پيون چون عبدالله ۾ تنهنجو ڪهڙو ڪم آ؟ چئي ٿي منهنجو ڪم آهي اوهين ٻڌايو. حضرت عبدالله جي پڇا ڪرائي سڌو حضرت عبدالله جي ويجهو آئي، اٺن جو ولر جهليو بيٺي آ. پاڻ فرمائن پيا، او مائي ڪم آ؟ چئي ٿي ها. ٿورو ويجهو اچ، ان گهنڊ کي ته مٿي کڻ، چهري جو ديدار ڪيان. تنهنجي چهري جو نه پر تنهنجي پيشانيء ۾. جنهن دلبر جو نور آ، ان نور جا جلوا ته ڏسي وٺان. حاجي گرمي توڙ سٺي گڏ ٿي آ جي خبر پئي نه مولن کي غزلن کي ته عشق ڇا آهي. هي پر ڪهڙيون گرميون انشاء الله قبر ۾ هن جي صدقي ٻيڙا پار ٿيندا. بس سائين. مائي پئي سڏ ڪري عبدالله هيڏي آ. مون سان نڪاح ڪر، شادي ڪر. نه نه مان ڪونه ڪندس. بابا کان موڪل ڪانه ورتي اٿم. پيء کان موڪل وٺان. اٺ هي سڀ توکي ڏينديس، اڃا جيڪو سون چاندي چوندين. نه. چئي ٿي، مان تنهنجي انتظار ۾ هتي ويهان ٿي. تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان نه رڳو. جلوو جو ڏٺئي نور جو نه. تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان نه رڳو تنهنجي شاهي دستر خوان مٿي مهمان هزارين مان نه رڳو تنهنجي جلوي جمال جي عشوه گري ڪيان ملڪ مطيع وسيع وري ڇا جن ملائڪ حور پري غلمان هزارين مان نه رڳو. واڙي ڀنگون ٻيهڻ وارا. الله خوش ڪريو. ڪجهه تهي سبحان الله چئو حاجي کي جماعت کي ٽيڪ ڪرايو. جن نور ڏٺو آ نقاب منجهان سي ڪيئن روئن اٿي خواب منجهان وٺي درس برهه جي باب منجهان بيمار هزارين مان رڳو. سبحان الله. عبدالله مان تنهنجو انتظار ڪنديسين. ڀلي ڪر. مان بابا کان سواء نه ڪندس. پيء کي ٿو چئي، پيء ٿو چئي پٽ صبر ڪر. حضرت عبدالله هڪڙي دفعي گهوڙي تي چڙهي جنگل ۾ ويو. شڪار جي سلسلي ۾ هرڻي هڪڙي ڏسڻ ۾ آئي. ڇو ته حضرت عبدالله ٻاهر نڪري ته هرڻ به سلام ڪن. هرڻي پئي چوي، عبدالله! ڀلي مار، پر ٿورو گهنڊ کي مٿي ته کڻ. تنهنجي اندر جيڪو نور آ، ان نور جو ديدار ڪيون. عبدالله سائين جنگل ۾ يهودي 70 ڄڻا هٿ ۾ تلوارون، هٿ ۾ تير، انهن کي خبر پئي ته مڪي ۾ مٺي محمد جو نور عبدالله جي پيشانيء ۾ آ. اهي آيا حضرت عبدالله کي مارڻ لا. تلوارون هٿ ۾، عبدالله سائين اڪيلو، هوڏانهن وري حضرت بي بي آمنه جو پيء، حضرت نبي ڪريم جو ڏاڏو، نانو، وهب نالو، اهو به اتفاق سان ان جنگل ۾. وهب ڏٺو هڪڙو عربي جوان آ، ڳچيء ۾ تلوار پئي آ، ان کي ڪجهه ماڻهو مارڻ پيا چاهين، 70 ماڻهو هن، هاڻي هي به اڪيلو، دل ۾ سوچي منهنجو ڇا وڃي، پر چي ڀلا ڏسان ته سهي ڇا ماجرا آ، نهاري پيو، ٿوري دير گذري آ، اوچتو جيئن هوا جا جهوٽا اچن، ڦڙ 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 ڦڙ، ائين هوا جا جهوٽا پيا اچن، سڄي نهاري ڪجهه نه، کٻي نهاري ڪجهه نه، پوئتي نهاري ڪجهه نه، اڳتي نهاري ڪجهه نه، مٿي جو نظر ڪري آسمان کان خدا جا نوراني ملائڪ 70 گهوڙن تي چڙهي هيٺ لهي آيا آهن. سبحان الله. سڄي به نه، کٻي به نه، پوئتي به نه. ڦڙ ڦڙ ڦڙ. دل ۾ سوچيائين، عام ماڻهو ڪونهي، ههڙو حسين جوان، ان جوان کي منهنجي حسين نياڻي پاڪ دامن بي بي آمنه، اها مان ان جي نڪاح ۾ ڏيندس. ههڙو ڪو نياڻو ٻيو هوندو؟ 70 ئي گهوڙا سوار آيا، 70 ئي يهودين کي ماري وري مٿي هليا ويا. حضرت عبدالله کان ويجهو اچي ٿو پڇي، نالو ڇا اٿئي؟ عبدالله، ڪنهن جو پٽ آهين؟ عبدالمطلب جو. قريشي آهين؟ ها سائين قريشي آهيان. هاشمي؟ ها سائين هاشمي آهيان. چيائين بس سڌو حضرت عبدالله وٽ، عبدالمطلب وٽ. هونء نياڻيء جا پيئر پاڻ هلي ڪونه ايندا آهن. نياڻيء جا پيئر پاڻ ڪونه چوندا ته نياڻي وٺو، اڪثر ائين، پر ان ڏينهن حضرت عبدالله لا حضرت نبي پاڪ جو نانو حضرت عبدالمطلب پاڻ هلي آيو، سائين منهنجي نياڻي آ، تنهنجو پٽ عبدالله به جوان آ، منهنجي نياڻي به جوان آ، انهن ٻنهي جو نڪاح ٿئي. حضرت عبدالمطلب چيو، ٺيڪ آ، نالو ڇا آهيس؟ نالو اٿس آمنه. عبدالمطلب چيو، ان جي وجود ۾ مٺي محمد جي نور جي امانت آ، اها امانت ٻي ڪا مائي ڪانه کڻي سگهندي، اها امانت کڻندي ته آمنه کڻندي. رجب جو مهينو آ، جمعي جي رات آ، مديني جي مير جي پيء ۽ اما جو نڪاح ٿيو آ، رات جو ٽائيم آ، شب زفاف ٿي آ، مٺي محمد جو پاڪ نور حضرت عبدالله مان نڪري حضرت بي بي آمنه جي وجود ۾ آيو، ان رات تي خدا اعلان ڪيا، او جنت وارو اڄ جنت جي گيٽن کي کولي ڇڏيو، جهنم وارو جهنم جي درن کي بند ڪيو، حورون توهين سينگار ڪيو، اڄ ان نبيء جي ڪري جنهن جي ڪري مون ڪائنات ٺاهي آ، ان نبي جو نور پنهنجي جيجل امان جي وجود اطهر ۾ اچي ويو آهي. نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري، علماء اهل سنت، مناظر اهل سنت، حضرت صبح جو ٽيم ٿيو، عبدالله سائين آيو، بيبي آمنه کي پيو چئي، آمنه! الائي تون ڪهڙي مون کي ڪنوار ملي هئين. اڳي مان ٻاهر ويندو هوس، مڪي جون ڀتيون مون کي سلام ڪنديون هيون، پٿر مون کي سلام ڪندا ها، جانور مون کي سلام ڪندا ها، عورتون منهنجي لاء بيهنديون هيون. اڄ مان ٻاهر نڪتو آهيان، اهڙي ڪا به ماجرا ڪانه ٿي آ، الائي ڇا مون کي تون ملي آن. آمنه ٿي چوي، سچي ڳالهه آ، اڳي توکي سلام ڪندا ها، هاڻي هنڌ مون کي سلام ڪن. ڀتيون مون کي سلام ڪن، پٿريون مون کي سلام ڪن، کوهه جو پاڻي مٿي چڙهي اچي مون کي سلام ڪري، اٺ مون کي سلام ڪن، تو ۾ ڪو ڪمال ڪونهي، اهو سڀ ڪمال تنهنجي وجود ۾ ان نور محمدي جو هو، جيڪو هاڻي منهنجي وجود ۾ اچي ويو. ساري جڳ ۾ جانب. هاڻي ڇڏيانو ٿو، واقعو گهڻو آ پر مون کي به ٻئي پاسي پهچڻو آ. لئه جنسار ٿي ويا، محمد اچي ويو، ٻيڙا پار ٿي ويا. ابا جنهن جا ٻيڙا پار ٿيا آهن اهي چون، اسان جهڙن جا ته ٿيا آهن اسين چونداسين. ساري جڳ ۾ جانب لئه جنسار ٿي ويا، محمد اچي ويو، ٻيڙا پار ٿي ويا، محمد جي صدقي ٻيڙا پار ٿي ويا، ڪتيون قطب تارا بتي چاهي بجلي، محمد مٺي جي تکي تيز تجلي، چڱا چئين طرفن چڱا چئين طرفن ۾ چمڪار ٿي ويا. پڊيدن وارو هٿ مٿي محمد اچي ويو، ٻيڙا پار.